بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، ماہ شعبان فضیلتاں تہا یک فضیلت ہمشی کہ انسان اے ماہ تہا گیشا چہ گیش روچگ داری، انچو کہ ما وتی گوستگی موضوع تہا بیان کتگا۔ نی سوال ہمشی کہ آیا جائز انت کہ یک انسان اے ماہ تہا پورے ماہ روچگ بہ بی، ماہ شعبان پورے نہ روچگ بداریت، آیا اے جائز انت ولا انا؟ تو مستحب ہمشی کہ انسان ماہ شعبان تہا گیشا چہ گیش روچگ بداریت، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت ہمے بیتا صلی اللہ علیہ وسلم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے ماہ تہا گیشا چہ گیش روچگ داشتگ علیہ الصلاة والسلام۔ تو ہما سوال کہ ما جست کتگا کہ ما گو آیا جائز انت کہ یک انسانی ماہ شعبان پورے نہ روچگ بداریت؟ تو اے جواب ہمشی کہ بلے ہو جائز انت۔ دلیل بی بی ام سلمہ رضی اللہ عنہ حدیث انت۔ بی بی ام سلمہ اما جان رضی اللہ تعالی عنہا ارشاد فرمائنی، انچو کہ سنن ابی داؤد حدیث انت، انه لم يكن يصوم من السنة شهرا تاما الا شعبان يصله برمضان۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام بری بری عادت مبارکہ ہمے بیتا، انچو کہ علماء کرام ہم ارشاد فرمائننت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بری بری ماہ شعبان پورا ماہ روچگ داشت علیہ الصلاة والسلام۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پورا ماہ شعبان روچگ بیتگ۔ اے حدیث تہا بی بی ام سلمہ رضی اللہ عنہا ارشاد فرمائنت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ شعبان گو ماہ رمضان گو ما اور کتگاں، بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مسلسل دو ماہ پد مہ پد روچگ بیتا صلی اللہ علیہ وسلم۔ حالانکہ اے یک اختلافی مسئلہ اے علماء کرام درمیانا، لیکن بی بی ام سلمہ رضی اللہ عنہا حدیث ہمے سنن ابی داؤد کہ ما نی کمکے پیسرتر ونتگا، اے ہمے چیزے دلالت کنت کہ انسان واسطہ جائز انت کہ یک انسانے اگر لوٹی ماہ شعبان پورے نہ روچگ داری، آئی واسطہ جائز انت ان شاء اللہ العزیز، واللہ اعلم۔ تو اے بہرحال مئے مرچیگی موضوع، دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔